تیں تن آسانی دے کیتے اتھاں، تیں تن آسانی دے کیتے اتھاں تباہی ویڑھی ہے اپݨے تن تے۔ دوستو، میݙا یوٹیوب چینل وسرے دڳ، اینکوں سبسکرائب لازمی کریسو، اگر تہاکوں پسند آوے تاں لازمی سبسکرائب کریسو اور گھنٹی کوں پریس کر گھنسو جو میݙی ہر ویڈیو تہاکوں ملدی رہے۔ نظم پیش پیا کرینداں، پھدا، پھدا، جو تیں تن آسانی دے کیتے اتھاں تباہی ویڑھی ہے اپݨے تن تے، توں مختصر جئے لباس پا تے عجیب پھدا بݨیا ودا ہئیں۔ توں مختصر جے، تیں تن آسانی دے کیتے اتھاں تباہی ویڑھی ہے اپݨے تن تے، توں مختصر جئے لباس پا تے عجیب پھدا بݨیا ودا ہئیں، جو نہ اچ دا رہ ڳئیں، نہ جھک دا رہ ڳئیں، نہ چڄ دا رہ ڳئیں، نہ ݙیکھ دا رہ ڳئیں۔ توں لالو، توں سرخے لوگیں دا لالو نقلی۔ نہ اچ دا رہ ڳئیں، نہ جھک دا رہ ڳئیں، نہ چڄ دا رہ ڳئیں، نہ ݙیکھ دا رہ ڳئیں۔ توں سرخے لوگیں دا لالو نقلی، توں سرخے لوگیں دا لالو نقلی۔ کوئی اپݨی شے بچی نی تیݙی۔ کتھائیں نغارے دی کوج سݨدیں، کتھائیں نغارے دی کوج سݨدیں۔ توں اپݨے دھیریں کوں نال لا تے، توں مین شاہراہ دے ہوٹلیں اڳوں کھڑ نچیندیں۔ جو توں اپݨے دھیریں کوں نال لا تے، کتھائیں نغارے دی کوج سݨدیں۔ توں اپݨے دھیریں کوں نال لا تے، توں مین شاہراہ دے ہوٹلیں اڳوں کھڑ نچیندیں۔ دھمال پاوݨ فخر سمجھدیں۔ توں اپݨے روح دی رکھیل راضی کرݨ دے کیتے، توں اپݨے روح دی رکھیل راضی کرݨ دے کیتے، وقار قومیں دا، مذہبیں دا، بݨا تماشا ودا ہیں جیندا۔ شبیر طاہر، ہے ایجھی زندگی توں موت بہتر۔ جو دھمال پاوݨ فخر سمجھدیں، توں مین شاہراہ دے ہوٹلیں اڳوں کھڑ نچیندیں۔ دھمال پاوݨ فخر سمجھدیں، دھمال پاوݨ فخر سمجھدیں۔ توں اپݨے روح دی رکھیل راضی کرݨ دے کیتے، وقار قومیں دا، مذہبیں دا، بݨا تماشا ودا ہیں جیندا۔ شبیر طاہر، ہے ایجھی زندگی توں موت بہتر، ہے ایجھی زندگی توں موت بہتر۔ جو غزل دے چند شعر، جو کونج پاݨی توں کہیں اݙاری ہے، کونج پاݨی توں کہیں اݙاری ہے، رات صدمے دے وچ گزاری ہے۔ کونج پاݨی توں کہیں اݙاری ہے، رات صدمے دے وچ گزاری ہے۔ سارا ترکہ ہے تیݙا سرمایہ، میݙا مونڈھا تیݙی سواری ہے۔ سارا ترکہ ہے تیݙا سرمایہ، میݙا مونڈھا تیݙی سواری ہے۔ میݙا حاصل توݨے زنجیراں ہن، میݙا حاصل توݨے زنجیراں ہن، میݙا مقصد ایمانداری ہے۔ میݙا حاصل توݨے زنجیراں ہن، میݙا مقصد ایمانداری ہے۔ جو سودا ہر جھا تے ونڄ ویچ گھندا ہے، سودا ہر جھا تے ویچ گھندا ہے، وقت کیݙا وݙا وپاری ہے۔ سودا ہر جھا تے ویچ گھندا ہے، وقت کیݙا وݙا وپاری ہے۔ جو میݙا پتر رو کرہیں آکھے، جو میݙے پتر رو کرہیں آکھے، بھری اوسط توں زیادہ بھاری ہے۔ جو ایہو ݙیکھاں شبیر طاہر نئیں، ایہو ݙیکھاں شبیر طاہر نئیں، ایہو ݙیکھاں شبیر طاہر نئیں، بازی الفت دی امدا ہاری ہے۔ کونج پاݨی توں کہیں اݙاری ہے، رات صدمے دے وچ گزاری ہے۔